غفتي قدي ميرا دي كاميرا كيسان كاميرا نمني كاميرا كيسان كاميرا بيه بوستي غورا دا شير ميشين نغورا بالا نمني فيديو بوستي غوتا مكاخي ميشين نغورا فولو نغورا لا ليتس جو والله كبمتي لسوبسي أبسي رفيقي مال جتشو دفوري مالو أمارفة مالي أشوفها أوكي خنا قلت كنت جربسين أرجانو نندوي كا هو مال جتشو دفوري guys follow نقولاتي نمني سورة فيديو أنا قديس تام ماشي نقولات شلتي أوكي repost نسني قوليس نقولسا زمدي أنا ريبوست سني قول أنا ولا أنت أسو نمين أنا ريبوست ويا تي ريبوست دان كمان ورد دماليو بيكاتني إيه واني ناني وني جدو سأني نما نعرف سوس نما نعرف سيس ريبوست أوه يا أوسينا مراتي أتاتون ديمين غنا يا ماشين نودا سيبان كاميرا مانيت فولو نقول ديتي سيبين دي بسا ماشين نقودا دي اوبشن فيديو تو انا صدقني فاتو چاتي غزا اوكي بتجمع بتدوخو نمرات سيتي فيان كما ارواكش تاين جيغان قامودا خيام مالين كما كما وانا قماتي لولا هي بكمالي سنه تدي أبيتي كله سيجلو لانكي يا تو نارجو ديمي نول تصابرا ديمي نان نتربا جراني أتدعنا مان وانا كناري سولا بتو never ever لولا أنغسي سنانجو أني دلنا أني كمان جرودي سه أتي دي سه راسو كنا بوده never بغاديست يا سيبرا نو فاسابونا كنا يو كستور بيتا كابوده جاء كنا كيسة يادين سيبرا لانكي نافر سيمي كدفو يابو والله ندفع انا اسو يو اني ورمنا رجيفت يو اني سيبران افني تربي كنا ساتو جيغلي كون جيني كون سكمياتو سمونا كنا ساتو يو افني انفاتيانيت با انجي جيرا تصفايتي جيرا تمكاغي ندورا ديمي هو ندو بدين فاتو በቃ እናንተ አሁን እዛ ጋር ስደርስ እኔ መኪና እጠራለሁ እና በትነሽን እየሄድሽ ነው ማለት ነው እናንተን አዎ አይ ለማንኛውም እኔ ይኸው ፎቶ አይደርሰኛል ኧረ አያዋታው ራሱ ውይ ምንም ከኋላ የለችም ወላሂ እሷ ፊት ለፊት ናት ሰማያዊ የሰው ቁምጣ አይቼ ነው ወንድ ነው ቆሞ ነው ያለው ከሆነ ሰው ጋር ልገናኝ እየሄድኩ ነው እኮ አይ ሂጂ ወጣ ስትይ ነው ርስቅ የሚገኘው ራይድ ያዥና ደውይልኝ እሺ በቃ እናንተ ሀሱ ነራዴማ በቃ የላቸው አንመጣጠን ባይ ቻው እሺ ባይ ገሌዴም ባይ ኮቱ ኦብሴ ቻው እሺ ኦሮሞ ገለቶማ ቻው ነጋት እሺ እኔ ማሮች የኔ ኬኮች በጣም ነው የምወዳችሁና ማከብራችሁ ስለዚህ ደህና ዋሉ ኦኔ ዲምቱ በሬሳኒ እንደማ ነመረርተኒ በረስኒን ኩን ኦኔ በሬሳ ቻው በቃ ዲጃሎ ደርቋችሁ ማሰን አልሰጣችሁም ከንቻቻቲ ይሄ የዓለሜ ነው የፍቅር ንጉስ ሲጋሌ ነው ካሲያ ሳይ ማንቱ ናንገ ሽንጋ ፈስርካ ቡተኒ ደመኒ ቴሳ ቻው እሺ ጀራ አሱ ነመረሬ በርበሁን ነመረረኒ ቆይ አንጋስ ባልቲት አሱ እንድን ያልበላ ነው ምን የሆነ ነገር የሆነ ስሜት እየተሰማኝ ነው የሆነ ስሜት እየተሰማኝ ነው የረሳሁት ነገር አለ ዛሬ
ኩኒሞ ሀድሚ ኮ ደፌ ሙለታ ጅራ በቃ ቻው አይ ላቭ ዩ ሶ ማች ጉድ ሉክ ጉድ የቀን ምሽት እግራችንን በጣም ያምራል ባይዛዌ አይ ሚለክ እየተገረጋቸስ ነገር ሲሳ ወይ እግሬ አሁን እያማረልኝ መጣ ወላሂ ሆይ ግዱ ተከካ አገርተኒ ግዱ በተካ ጉጉራቸው ሚልኮ ኦብሴስ ነገር ሲሳ